شوشت خونه گو سنی عقب گریزایی گفته که نزدیکش نیستن ممکن بزنم ده که داوش تاری وقت سنی عقب گرفتن ده و جمعتیر خود بعدی رفت یافتم بس صورت چواردن که چایی چیده اشتراک در عملیات‌های مسلحانه در قلمرو سوریه و عراق یا خود زمین شام برای بعضی نفران گمراه و بیسواد و افراد جنایت پیشه گویا همچون عمل جهاد و خدمت به دین و خدا باشد. صف پیروان این عقیده باطل از حساب جوانان است که این ظهورات تشویش‌آور جوانان هموطن ما را نیز به گمراهی برده ایستاده است. اما در این ردیف هستند نفرانی که سری وقت خطاگی خود را درک نموده از محیط تروریستان، از ملک بیدادی و ناعدالتی، یگانه ملک آسایش راحت و خوشبختی وطن را انتخاب کرده به زادگاه خود با پشیمانی برمیگردند. مورد ذکر است که در این سمت نتیجه و دستاوردهای نظر است به مشاهده می رسد. در نتیجه دایر کردن چاره‌بینی‌های اپراتیوی جستجویی و رابطه زیچ کارمندان میلیسیا با اهالی، شماره زیاد جوانانی که در عملیات‌های مسلحانه در کشور سوریه اشتراک داشتند و یا تا رسیدن به قرارگاه‌های تروریستان آنها از این راه خطا و جنایتکارانه برگردانده شده با اظهار پشیمانی به وطن بازپس آورده شدند. از جمله چنین نفران فروخ شریپوف ساکن شهر خوجند است که در دولت سوریه اعضای گروه‌های افراطی بوده اختیاراً با اظهار پشیمانی به جمهوری تاجیکستان برگشت. بازگشت فروخ شریپوف و واخوری او با طبقه‌های گوناگون جامعه وابسته به ناعدالتی و کشتار و بیدادگری پیروان به نام دولت اسلامی را بعضی نفران نه همچون اصلی واقعه بلکه گویا یک ساخته‌کاری فروخ را مقامات به چنین تأثیرات آماده کرده باشد، نفران غرضناک با پهن کردن هر گونه آوازه‌های بی اساس سبب گردیده حس ناباوری را در بین مردم بیدار می‌کردند. ولی بعدتر نفرانی که مثل فروخ با حیله و نیرنگ‌های افراطیان گمراه گردیده بودند از اشتراک در عملیات‌های مسلحانه بر ضد دولت سوریه دست کشیده پشیمان شده به وطن برگشته شماره‌شان روز تا روز می‌افزاید. چون که این جوانان گمراه گشته خود با چشم سر دیدند که در آنجا چی بیدادی و جاهلی و قتل و کشتار است. البته بازگشت جوانان گمراه گشته ثابت نمود که این هم از حالت واقعی عمل و کردار جاهلانه به نام دولت اسلامی است، نه اینکه ساخته‌کاری مقامات. از جمله ساکن شهر کلاب رمضان و گلنور قربانعلیونا، رضوانوف احمد صبر و موجوده استخدام‌کنندگان شهر قرغان‌تپه، پرویز نبیف ساکنین ناحیه شهر توس، جهانگیر تیمورов و شهرام شیرov ساکنان شهر چکل ولایت سوخت، خوجاев اعظمجان ساکن شهر ترسونزاده، حمیدوت جمالبی ساکن شهر دوشنبه با درک خطاگی خود از محیط جنایی تروریستی از کردار خطای خود پشیمان شده به زادگاه خود تاجیکستان آسایشته برگشتند. امیر بود ما را نگاه بین میکرد. امروز که وقتی که ما را گرفته بردنی بود ما گفتمش که من نیتی گشتن دارم من خیلی سر بتیم من میرم که وای هم گفت که ایس روی بازگشت نیست برای چی میره چی کار میکنی و دنیا در اینجا بیا اینجا درس بگی درس اسلامی بگی. گفتم نه من میرم درس اسلامی در وطن خودم میگیرم. بعد من گرفتن حبس کردن. در حبس من 9 روز بودم. در درون حبس بچه‌ای بودن که من میگفتن که چیزی که به ما را وعده میکردن و چیزها در اینجا نیست. ما آمدیم اینجا در پشیمون خوردگیم، اینجا در بسیار چیز ما هستن که اویلاشون قطعی آمدگی هم پشیمون شدگی نه که رزق خوردگی هم برآمده نمیتونن. بسیار آدم اوجا گرفتن نه که علاج گرفتن نداره.
چند مدتی که ما در ترکیه بودیم در یک خانه محکم تاریک و سیاه بود. من به حد وطنم رو یاد میکردم، به حد مادرم رو یاد میکردم. پشیمان بودیم. همیشه آبهای صافی تاجیکستانم، بوی وطنم، مادرم رو به حد یاد میکردم. هر آن شخصی که قدر وطن رو نمیداند کور میشود. نان نمک وطن رو قدرش نمیداند وای کور میشود. هر کسی که قدر مادر وطن میفهمند اون انسان وطن دوستدار باید که در خدمت مادر وطن باشد. همیشه واقعا دین حقیقی دین اسلام پاک در تاجیکستان است. در اینجا آزادانه ما زندگی میکنیم. نان نمک با برکت دارد. تاجیکستان من برکت دارد و هیچ وقت فریفته دیگر انسان اشخاص دیگر آدما نشویم. باید قدر وطن باید دانست. همچون گهواره که چشم نگاه داشت. مادر وطن عزیز است. خودش عزیقی را همیشه گریه می اومده. سخت اوچم یاد کرده بودم. خیلی فهمیدم که جای خطا فراندم. من باید ممکن اینجا مرم دیگه اوچم نبینم دیگه فرزند نبینم. خیلی غمگین شده گریه اومد. وقتی که من به دولت سوریه رفتم و در اونجا هر روز کشتار، هر روز قتل کودک، قتل پیر، قتل زن شاهد بودم و حتی در اونجا از آیت قرآن وقتی که بحث میکردیم آنها قبول نمیکردند و من خود به خود میگفتم که از آمدگیم پشیمان هستم و میخواستم تیزترک به دولت خودم به جمهوری تاجیکستان برگردم. اسلامی واقعی در تاجیکستان است. هر روز برای برگشتن به وطن راه میکفتم روی گریز رو و وقتی که از اونجا از دولت سوریه برآمدم به مقامات های حکومتی جمهوری تاجیکستان علاقه برآمدم و آنها مرا دستگیری کرده به دولت خودم و جمهوری تاجیکستان برگردانیدند و من خیلی خرسند هستم از آمدگیم. رحمت حکومت برکه همین جهانگیر برگشت. ما امیدوار هستیم که آینده حکومت به خلق به خدمت کرده سزاوار نام نیک شود. مقصد جهاد کردی اگر همسر داشته باشی، همسر تو اگر شهید شوی همسر تو با زوری به شوهر میتیا که در اونجا وقتی که در جنگ در اومدی و خردسال کلانسال پیر از یوش از به رحمونه او رو به قتل میرسونی. بعد ما گفتیم که ما نمیریم. ما دو سه بار گفتیم جنجال کردیم ما نمیریم. ما فقط میخونیم کار میکنیم نمیریم و یا گفتن معلش همه آرامونه همه سوز میشه. ما وقتی که در اونجا گمراه شده رفته بودیم ما شبانه روز در فکر تاجیکستان بودیم که ما چقدر برمیگردیم به تاجیکستان عزیز، چقدر با پش پدر مادر برمیگردیم. ما همه شبانه روز در فکر همین بودیم که شکر خدا ما در مقامات های جمهوری تاجیکستان ما مراجعت کردیم، دستیاری کردن آوردن ما رو در وطن عزیزمون. این مقصد گشت هستیم. شهروند حیاتوف رستم موسیویچ سال تولدش 1997 و سال 2012 غیر رسمی برای ادامه تحصیل به شهر انقره جمهوری ترکیه رفته در یک از مدرسه های شهر مذکور تحصیل میکرده است. اما از تحصیل دیده بیشتر بر روح و روان رستم عامل های افراطگرایی تأثیری زیادی گذاشته است. وقتی ما به شهر سوریه رفتیم ما را یک عملی جنگ بردن یک طرف در قشلاق مکان مرتک کافیرا گفتن بدرون همجا درونی کافیرا خونه کافیرا همین قشلاق کافیرا. ما وقتی در اومدیم درونی قشلاق وقتی در اومدیم ما دیدیم همش آدمای دینی یکم تا کافیر خیلی گپ چیز گفتنی نیست. هم در اومدیم کتابای اسلامی خونه‌های مسلمانا همش کتابای الله محمد همش یکم کتاباش ندیدیم، خونه‌هاش ندیدیم، همش کتابای اسلامی و مسلمانی خونه‌های مسلمانی یکم بگیم یکم ذره چی نیست معلوم نیست یکم جا یکم کافر زندگی کنه همش خونه مسلمانا
بعد اما آدمایی که ما را امر معروف میکنن که ایوا کافرن، ایوا مرتدن، ایوا خیلیان خچون اسلام بردگی نیستن، خچون در نماز خواب میروند، نمیخیزن نماز را بخونن، روزاشون را خشنا میگیرن، آدما را زنده به زنده میسوزونن، زنده به زنده میکشن، زنده به زنده درشون میتن، خچون دعوای مسلمان میگیرن که اسلام خچون ما را میگن، خچون یگم کار نمیکنن، نه نماز میخونن، نه روزه میگیرن و زنکا قتی زنکای شوهرش میبرن میگیرن کیم کی دیگه قچ خواب میکنه، فرق نداره نکاح به نکاح میگیرن قچون شوخواگی میکنن. در چند روزی که رستم به گروه‌های مسلح تروریستی پیوست شده بود، هنگام اشتراک در عملیات‌های مسلحانه در پایش زخم برداشته بود. درون خانه ساحل دیم رات ساخت خبر دادن که بگیرین پشت خانه کو سنیاقی بگیرین گفت که نزدیک شدن ممکن بزنن ده که او چیز کنه. وقت سنیاقی گرفتن ده و جمع تیر خوردن. بعد رمضان تلفنم کرد بچم سوراش کم برام بکشم. بیو اگر نیو خشی و سینا پیدا نمیکنم تری اوف میام چاجون خای موران فریب کنم بودن. اخیراً با کمک مقامات کارهای داخلی رستم حیاتوف از خاک سوریه به استانبول و از آنجا به وطن آورده شده است. یک بار وقتی که ما گفت که میسو که یا که در وقت در گفت در سیره ما علاقه دمی حالت ما ایست کردم ما فرزند ما گفت باید دست دادم نروسی و ما خیلی ایست کردم در گویا که گفت ما دیگه نمیبین میشه رو هم خیلی فکر کردم. نه خیلی خداوند مهربانی که وقت در اپاری دیمش روسیه اما خیلی خیلی او حالت خیلی خداوند خودش میدونه روسیه. با این مانند دو نفر ساکنان شهر چکل ولایت سوخت تیموروف جهانگیر و شیروف شهرام که مثل دیگر جوانان گمراه گشته به فریب و نیرنگ‌های افراطیان باور کرده و چند مدت به قول خود آنها همچون غلام از آنها و صدها نفران دیگر استفاده می‌کردند، در محیط گروه‌های تروریستی در دولت سوریه قرار داشتند، با درک خطاگی خود و مساعدت حکومت مملکت به جمهوری تاجیکستان آورده شدند. چون این حالتها با مقصد پیوست شدن به گروه‌های افراطی جوانان را تا اندازه گمراه و بی اندیشه کرده است که پدر و مادر و زحمت و محبت آنها را فراموش کرده خیانتکارانه از خانواده‌های خود پنهانی فرار می‌کنند. مثلا ساکن ناحیه شهر توس ولایت ختلان میرزای و موزونه سال تولدش 1994 یتیم در تربیه بیبیش به وایه رسیده توسط اینترنت با یک نفر شهروند شهباز نام شهروند جمهوری ازبکستان شناس گردیده با کمک و مبلغ گذاری‌های شهباز از ناحیه شهر توس به شهر دوشنبه و سپس به شهر سنت پترزبورگ فدراسیون روسیه رفته. ما از سنت پترزبورگ شوهرم کتی ترکیه رفتیم به نیتی که شوهرم نیت داشت که نزدی برادرام میرم دولت شام میرم گفت. دولت شام میرم گفت. من برد خطیش وقتی من در یک خانه محکم کردن شوهرم علایده دیگر جا بردن من ندیدم شوهرم. من شوهرم دیدن میخوام برای چی شوهرم نزدی من نمیارن. چون من شوهرم میخوام پرسم احوال شده جای شوهرم من نمیدونم. نه تدا ممکن نیست گفته من نمیموندن یگون چی اجازه نمیدم. اکنون موزونه از کردار صادر نموده خود که عاقبت او را میتوانست از یک انسان آرام و نیکندش به شخصی جنایت پیشه و تروریست مبدل میکرد افسوس خورده و اشک میریزد. تاجیکستانی من اینجا بود خوب بود. دیگه من نمیفهمیدم که آیا انسانی خوب نبودم. من گمراه کردن. من فریب کردن. در حقیقت من پشیمونم. در حقیقت من پشیمونم. مادر ایزار روی چیکار کرده؟ ما رفتم همینجا. در اونجا روی رسیدگی دیدم وضعیت چی رو دیگه چیز کردم در اینترنت برامدم این طرف کی بگیریم مرا گفته ما نمیدونستیم که برای برگشت ندارم چون گفته که بخو میگردونیم با پشیمون شدم که ما در رفته برابر پشیمون شدم که برامدم کمتر بده. ساکن شهر ترسونزاده اعظمجان خواجه‌اف نیز چون دیگر جوانان گمراه و فریب خورده در دولت سوریه مدتها از آزادی بی‌نصیب بوده از پدر و مادر دور در اسارت گروه‌های تروریستی قرار داشت. با تاثیر دایر کردن چاره‌بینی‌های فهماندهی مقامات کارهای داخلی و درک خطاگی خود اعظمجان خواجه‌اف به وطن به نزد خانواده خود برگشته به درد و انتظارهای والدانش خاتمه بخشیده. برگشتن او از این راه خطا نه تنها برای اعظمجان بلکه برای اهل محله آنها شادی آور است. چاکر نمیتونم گردونه دیاره خطا مونیم تخصیص
Москва да кор мекард бачам. Кор мекард ҳавз кати ман гава мезам. Баъд рӯзи шитки телефон кам телефонаш куштагӣ буд. Як сутка куштагӣ. Неки ман умедам кандагӣ буд. Ҳеҷ боварӣ надоштам ки дига ӯ ҷон бачам мегарда меояд. Вақте ки дар Москва кор мекардам бо ҳамо одамои дарун алоқа да биромадам. ваъда доданд ки дарси исломияи шаҳр дигар хеле тараққиётае дар бораи ислом. бовар карда хестем рафтем. вақте ки даруни Сирия даромадам дидам ки дигар муҳитае, дигар ҳолатае, дигар хел вайронагӣ, хеле чизо дидам. одамо бо автомат ҳар хел чизоро дидам. уже рости гап дилам гашт. барости ҳами ватани худмон биҳишти рӯи дунё аст. вақте ки дар Сурия будам ёди ватан мекардам, ёди оила, ёди падару модар, ёру бародар, мардуми Тоҷикистон, обу чашмаҳои Тоҷикистон. ҳар вақте ки ёди ватан мекардам аз рафтам, аз кори кардам сахт пушаймонам. касе ки ба қадри ҳамин ватан, ба қадри ҳамин зарзамин намерасад, кур мешавад. ки ислом, дини ислом, мусалмонӣ ҳамаш дар ҳамин ватани худмон ҳастад. аз ҳамин сабаб қадри ватанро донед ва шукрона кунед ки ҳамин хел сарзамин доред. маълум аст ки шахсони алоҳидаи ҷиноятпеша ҷавонони бехабар аз зулму бедодиро бо ваъдаи кору музди хуб ва ё таҳсилу омӯзиши ҳунар гумроҳ карда бо ин васила сафи ҷангиёни ба ном давлати исломиро зиёд карда истоданд. ранги маворида ауҷа бисёр ҷавоное ҳастае ки мехоҳанд боз бигарданд ки наметунанд иҷозатшон наметиҳанд. баъзеҳошон мегиранд мебаранд ҳамта гум мешавад, сарошон маҳкам мегиранд, нобудшон мекунанд, маҳкамшон мекунанд. дигар ҳамашон агар мехоҳанд ҳаму аксари ҳамо рафтагиҳо мехоҳанд биёянд. Ҳашт на Турция будем омадем исоқина семозич самолет мезана дом типнеша ҷо гудакай занакай мебаранд. одаморо калошна мегиранд. баъд ами қинестае, конечно қинае. занура маҷбури ба шавҳар метиҳанд. шавҳаршон ки мурд буд дигарода ба маҷбурӣ метиҳанд. либоси сиёҳ мепӯшонанд, полни чашм даже наметовад. Касе граница мегзарад, калавра мегиранд сразу. ҳеҷ кара намебахшанд. ман аз ҳукумати ҷумҳурии Тоҷикистон, аз сафорати Тоҷикистон дар Туркия ва аз романдони милитсия миннатдорам ки моро сиҳат ва саломат ба ватани азизамон баргардонданд. онҳое ки дар Суриянд, онҳо баргарданд, ҳукумат ёрдам метиҳад. шумораи фирефташудагони ба ном давлати исломӣ аз ҳисоби ҷавонони ҳамватани мо кам нестанд. моро маҷбур мекарданд авҷа ки ҳамин ҷиҳод кунем. сармо намедоданд ба пеш падар модар рафтан. баъд мо мехостем ки аз инҷо баргардем, на моро намемонданд баргаштан. ва ояти қуръон аст ки сураи бақара ояти 256 ла икраҳа фиддин, маънош ки нет принуждения в религии, ягон маҷбурӣ нест дадем. мо мисол меовардем барои онҳоро ҳамин гапҳоро мисол меовардем ва ё гӯш намекарданд моро ва боз ҳам маҷбур мекарданд. баъд ҳамин пушаймон шудем, дар ҳамунҷа будем пушаймон шудем ва хеле пушаймон шудем ва фикр кардем ҳамин чанд моҳҳо. баъд аз онҷо гирехтем ва ба давлати худмо омадем. шукронаи худо ина ба пеш падар модар омадем, ҳама хурсанд ба давлати худ озод ҳамаш. ҳамин исломи касе исломи воқеиро мекава биёен дар ҳамин Тоҷикистон ҳамаш озода. ҳама китобои исломӣ, Қуръон, китобои имом Бухорӣ, имом Муслим ҳамаш ба забони тоҷикӣ тарҷума карда шудагиаст.
дар рӯи масҷид ҳама шӯя шудагӣ, ҳама ибодатша мекуна. беҳтарин ҷои ибодат ҳамин тоҷикистон, ягон маҷбурӣ нест. барои ҳамин биёен дар ҳамиҷа озод зиндагӣ кунен, ягон кас шумода кор надора. фирифтаи ҳамин ягон гурӯҳҳо нашавен, хизем биёен. ислом фақат ҳамин ҷанг, одамкушӣ, одамсӯзонӣ нест. хизмати падару модар, хубӣ як каса хайрӣ кардан, ҳамаё дар дини ислом фақат куштан хеле чизо не. барои ҳамин хизем биёед дар ватани худтон хизмати ватани худа кунен, хизмати падару модара кунен. беҳтарин ҳамин мазҳаби имом Абу Ҳанифа. тақдири ин гуна фиребхӯрдагон дар ҳар маврид бо ҳар гуна тобиш сурат гирифтааст. масалан ҳамидова ҷамолби абдулмуминовна соли таваллудаш 1984, зодаи шаҳри кӯлоби вилояти хатлон, истиқоматкунандаи шаҳри душанбе кӯчаи аминҷон шукӯҳӣ хонаи 71 бо ҳамроҳии шавҳараш ҳамидов шарифбек ба доми гурӯҳҳои ифротгаро афтода аз шаҳри Краснодари Федератсияи Россия бо ваъдаи шароиту кори беҳтар аввалан ба Туркия ва сипас ба Сурия бурда шуданд. мо дар шаҳри Краснодар қад шавҳарам зиндагӣ мекардем. шавҳарам бо гурӯҳи ифротӣ ҳамроҳ шуд. ҳамин гурӯҳ шавҳарамро гуфтанд ки ваъда карданд ки суми калон ба Сурия рафта суми калон метиҳем. баъд моро роӣ кардан рафтем самолёт, баъд самолёт автобус чанд шабона рӯз ба Сурия рафтем. баъд шавҳарам гуфт ҷанг мерам, омад ярадор танош кандагӣ духтагӣ ҳама ҷош кандагӣ калон духтагӣ ярадор. пас ярадор буданш азоб кашт, ҳамаша фаҳмид ки фреб кардан. ман ақатан гуфт ки мерам дига намебиём, ман мумкин ки ҳамин идофа набиём. баъди рафт яфта пас сурат чавардан ки шаҳид шуда. гурӯҳҳои ифротии новобаста аз он ки шавҳари ҷамолбӣ дар амалиётҳои мусаллаҳона кушта шудааст, боз ба тақдири минбаъдаи ӯ дахолат намуда, ин навбат низ ӯро маҷбуран ба шавҳар дода, ояндаи ӯро боз тирагун карданд. ба ман я бало карда, ҳарҷо грехта Турсия омадам. Турсия дугонама телефон кардам, электронный билет харид, Краснодар рафтам. Краснодар дати зиндагӣ кардам бо ҳамон гурӯҳҳои ифротӣ. мана маҷбурам ба як догистонӣ ба шавҳар додам, бо ҳам Сурия роӣ кардам ки аз Турсия дар автобус чанд шабона рӯз роҳ гаштем. ман ба боҳнаи берун биромадам шав ба боҳнаи берун биромадан шав буд. биромадам аҷа грехта омадам. ман медонистам ки оқибаташ чӣ мешавад. ҳама шидагӣ будам, азобашу каштагӣ будам. шукронаи ҳамин ватан, шукронаи ҳамин ободӣ, шукронаи хоки ватан ки да озодиед. шахсан ман баргашта омадам, маро ба ҷавобгарӣ накашиданд. падару модари ҷамолбӣ чун даҳҳо нафар волидони дигар ки фарзандонашон бо макру найрангҳои ифротиён ба Сурия ва Ироқ барои иштирок дар амалиётҳои мусаллаҳона ҷалб шуданд, аз дурию фироқи фарзандашон ашк мерехтанд ва ҳеҷ бовар надоштанд ки рӯзе боз хуршеди толеъ сӯи хонадони онҳо нурпошӣ мекунад. инак ҷамолбӣ на дигар дар қафаси асорату сарзамини зулму бедодӣ аст, балки дар хонаводаи худ, дар оғӯши ватани осоиштаву падару модари худ аст. ман ҳеҷ вақт боварӣ надоштам ки нони ба тоҷикистони худ баргашта нони тоҷикии худро ба даст мегирам.
خوشبختانه امروز در خانواده این نفرانی که قبلا گمراه بودند و پس از خطاگی خود را فهمیدن پشیمان شده به وطن آمدند، شادی و تبسم بیغش والدان و فرزندان حکمران است. مورد ذکر است که تا امروز 36 نفر از کردار خطای خود که در دولت سوریه و عراق اعضای گروه‌های تروریستی بودند پشیمان شده به نزد خانواده‌های خود برگشته آرام و آسوده زندگی دارند و یادآور می‌سازیم که نفران پشیمان شده که خود به وطن برگشتند از جوابگری جنایتی آزادند. احمد فریزبان، ماده 401 علاوه 1 کدکس جنایتی جمهوری تاجیکستان. اعضا: شخصی که اختیاری از اشتراک غیرقانونی در واحد مسلح، زدوخورد مسلحانه یا عملیات جنگی در حدود دیگر دولت‌ها تا قطع گردیدن فعالیت واحد مسلح، انجام یافتن زدوخورد مسلحانه یا عملیات جنگی دست می‌کشد اگر در کردار و علامت‌های ترکیب جنایت دیگر موجود نباشند از جوابگری جنایتی آزاد کرده می‌شوند. وقتی که در دولت سوریه بودم و حس کردم که در وطن عزیز رو گذاشته با یک جایی که مثل دوزخ است، جایی که قتل و کشتار است و در آنجا من مادرم رو، وطن عزیزم رو و زن و فرزندم رو یاد میکردم و در آنجا میگویند جهاد است، در آنجا جهاد نیست، در آنجا قتل و کشتار است. اسلام حقیقی در تاجیکستان است. وقتی کشتارهای آنها رو میدیدم چه قتل میکردن، در پیش نظر من فرزند من، مادر من و زن و فرزند من در پیش چشم من می اومد. از کارهای کردم و از به دولت سوریه رفتم سخت پشیمان هستم و با دیگر جوانان نصیحت میکنم که به اون جای دوزخ، به اون جای افراطی نروند. از جمله این نفرانی که پیش نظر تماشابینانند عمر من بعده خود را نه در محبس بلکه در محیط خوش خانواده خود میگذرانند، چون که سری وقت خطاگوی خود را درک نموده پشیمان شدند. آدما همسایه شناسا باوری نداشتند که خیمن آزاد میشن. یکی ما امروز اومدگیم خدا را شکر آزاد بودم. در مسجد با آدما دعوت کردن بفهمون چه خیلی چیه، همشون افهمونم که چیزی که میبینین همش دروغه. وقتی که اونجا میرین بسیار آدم همش پشیمان میشه و رفتگیشون که اونجا روی گریز ندارن. همشون فهموندم همسایه‌ای که فرزنداشون در روسیه، آدمایی که فرزنداشون در درون سوریه روس خوردگی بودن نمیتونن اومدن استان گریه دارن که چه فرزندمون رو بریم اونجا راه پرسیده است. همش فهمونده است چه خیلی چیه که گفته استمشون که بگردن بیان وطن آزاده، هیچ که ترما نمیکنه. برادرایی که در اونجا نیت اومدن داریم بدونین که بازگشت به دولت شما را هیچ که محکم نمیکنه. قریب 1 سالی که من در اونجا بودم همه چیز رو دیدم در اونجا، یعنی کشتار، غارتگری، آدمکشی، همه چیزا رو دیدم. بر اسلام یگون چی نزدیکی نبود. بعد همه این چیزا رو دیدم، من در اونجا پشیمان شدم. این دزدی رو دیده، این کشتار، این آدمکشی، آدم فروشی، پشیمانی سخت شدگیم. ما رفتگیم صدها بار من پشیمان شدگیم که همونجا رفتم دیدم همش با چشم خودم. هست جوانای پشیمان شده صدها نفر در سوریه که میخوان به وطن باز بگردن که نمیتونن. آدمایی که آمدگی میخوایم بیایم به وطن، جناب خیلی قانون خوب رو آورده است کردن بیا به پشیمانی خود به خواست خودش بیا عفو میکنه. وقت خودش خودمون آمدیم گفتیم ما را عفو کرد، نواز ما در آزادیم. راستی خیلی خودم خرسند باوریم نمیاد که من همینجا دم آزادم. با رنگ اولین زندگیم خوبه، شکرانه خدا، با اویلم درس اسلامی همش در اینجا خودش هست. همه مهربانی، همه طرف همه من دیده استم، ای طرف اویلا، ای طرف همسایه، ای طرف دولت. اساساً این نبرد نیست تلاش کوشش‌های کارمندان وزارت کارهای داخلی جمهوری تاجیکستان نتیجه دلخواه را به دست آورده با تاثیر دایر کردن چاره‌بینی‌های فهمانده‌دهی و مقصدناک گذرانیدن چاره‌بینی‌های اپراتیوی جستجویی
جوانان گمراه گشته از راه خطا و خطرناک برگردانیده شده، از دهشت و خرابکاری، از محیط شهرستان جنایت پیشه به سرزمین امن و آسایش، به مکان تنتنه صلح و وحدت و زادگاه تاجیکستان بهشت آسا آورده شدند.